السلام علیکم فرندز، امیدوارم که جور باشین، صحتمند باشین. امروز مو آورده برای شمو کالای بلوچی بارشک دیزاین که بله ازی پیش از مو بلوچی کار شده، ای کارم کار دیست استه. د کلر کامبینیشن شی اینجی پیش از مو استه هاف وایت قدی جگری کلر. دیگه کار ازی بله آستین، جاغه، دامن، گردای چادر امتو کار شده. بز د غولای دامن شی امتو گل خورده. بز مو امی سمپل بارشک قیچی مونی، کوک مونی، شمو نشان میده. اینجی آستینای شم پیش مو سمپل امی تر لب شی قد کده کوک مونی، جاغه سمپل گول استه. دامنای شم گردای شی الٹا پٹی میزنی، کپڑه از خود شی. بز مو د لب شی کوک مونی، تورپایی مونی. پچه شی اینجی پیش مو استه بیلٹ، دان شی پیش مو پراخ گرفته، 9 اینچ تقریبا ساده بیلٹ کوک کده اور چادرم پیش مو هر چار طرف شی استه ازی کوک. چادر شی ریڈیمیڈ استه، هر چار طرف شی بارڈر دره، دیگه موری طرف کوک شی. کالا اینجی پیش مو قیچی کده، کالا پیش مو سمپل بارچک قیچی. ازی پیش مو سمپل بارچک کٹنگ شی اینڈ سٹیچنگ شی مو د ویڈیو خو نشان دیده اور باوجود ازو مو د ڈسکرپشن باکس لینک شم میدی، شمو می‌تونین از اونجی توخ کنین. دیگه اینجی پیش روی کالا قد پس روی کالا را مو گرفته یک جای اوار کده. پس پشت شی پیش از مو ازی کار بلوچی نیه، سمپل استه، ساده کاٹن کپڑه شیه. بس اینال مو میگری جاغه ازی چطور کوک کنی او نشان میده شمو ره. جاغه شم پیش مو اینجی کوک کده، مو جاغه ازی ایره چطور بله شی بوکرم میزنی، از گرد کوک شی چطور کوک مونی، ایره شمو ره د ازی ویڈیو نشان میدی. دیگه پیش از مو امی تر گردای آستین شی قد گردای پای دامن شی شیشه امی کار استه یا شیشه کوک. بس بله ازو مشین نموره، بس مو میگری اونا ره تورپایی مونی، ازال فکس میزنی، شمو نشان میدی. چرا که لبای ازو قد دیست هی باید کوک شنه. بس مو گردای دامن شی ره مو میگری الٹا پٹی کوک کده شمو نشان میدی، بس تورپایی مونی. دیگه برای ازی جاغه ازی مو میگری اول بوکرم کٹ مونی، بوکرم ره بله کپڑه اضافه شی ره میچسپنی. بوکرم ره مو گرفته تیار کده. اینجی بوکرم ره مو از بر شی اور درازی شی 10، 10 اینچ گرفته ایر تیار کده. ایر اونمو قصد میگری که از کار شی 1.5 اینچ از بر شی اضافه باشه یا 1 اینچ از درازی شی اضافه باشه که کم نشنه. بس مو راسته روی ازی ره بله راسته روی جاغه ایشته یک رای مشین از غول شی موبری. ازو بعد از الٹا روی شی از گرد جاغه کوک کده موری تاکه از گرد جاغه فل برابر کوک مو بوره، چرا که از راست روی شی بس پیش مو گرد جاغه معلوم نموشه. اینال موری طرف جاغه شی کوک مونی یک دفعه. بس پیش ازو که مو جاغه ره کوک کنی، اینجی آستین ره ام مو گرفته گردای آستین شی ره، لب شی ره ازال فکس ده، کوک کده. لبای شم پیش از مو تورپایی موشه، بله ازیم مشین نموره. بس مو امو تر 1 اینچ دیر ازال فکس چسپنده، بس مو میگری تورپایی مونی هر دوی شی ره. جاغه پیش از مو اواره. بس مو د بله راست روی شی میگری بوکرم ره میلی، از غول شی یک رای مشین موبری. از غول شی که مو یک رای مشین بردی، بس الٹا روی کالا ره مو میلی. بس از گرد جاغه شی کم 1 سوت 2 سوت فاصله ایشته از گرد گرد شی رای مشین موبری. ایره مو گرفته جاغه ره کٹ کدی، از الٹا روی شی رای مشین بردی. بس مو اینزی رنگا بوکرم که پیش مو موٹه دو قد مونی، از گرد گرد شی 1 اینچ فاصله ایشته، بس قیچی مونی امتو گول. بس لب ازو ره میگری قد کده کوک مونی. ایره بوکرم ره از الٹا روی شی مو ازو خاطر موبری تاکه گرد جاغه کار شی پیش مو فل صاف معلوم شونه که مو از کدام جای شی رای مشین موبری، پیش مو کیل نشونه. دیگه امو تر مو لب ازی بوکرم ره میگری اینزی رنگا قد مونی، یک رای مشین موبری. ای شمو می‌تونین اورلاک هم کنین، بس تورپایی کنین. دیگه اولنه درز که مو برده دی، بس او ره قیچی کدی امتو مابین شی ریزر زده کٹ زدی، او ره مو بله بوکرم ایشته کوک مونی. د اینزی طریقه مو میگری امو درز اول که مو را بردی، بس او ره کٹ کٹ نشان زدی، بس از پالوی ازو یک رای مشین دیگه موبری. ازو بعد لبی بوکرم ره مو اینزی رنگا د اینزی طریقه کم فل نیم اینچ فاصله ایشته گردای شی ره کوک کده موری. جاغه اینجی پیش مو مکمل کوک شده، تیار شده، شمو مینگرین مو کوک کده. اینالی مو میگری استری هم کده. اینالی این جاغه ازی باز تورپایی موشه. دیگه موری طرفی پس پشت شی. پس پشت شی پیش از مو سمپل استه، اینجی بله شی یگو کار یگو هیچ چیز نیه. بس مو میگری سجاف شی ره، سجاف مو گرفته دو قد استری کده، قیچی کده، امو طرف شی که وازه او ره مو د لبی جاغه ایشته از گرد گرد جاغه یک رای مشین برده کوک مونی. د اینزی طریقه مو از گرد جاغه رای مشین برده سجاف ره سخت مونی. اولنه رای مشین که بردی، بس بعد از بله ازو، از پالوی امزو اولنه رای مشین، بس دویمه رای شی ره موبری تاکه سجاف مو خوب صحیح بیشنه، صاف بیه کالای مو. مو میگری شانه شی ره بند مونی، هر دو روی کالا راسته روی شی ره مو روی د روی کده. بس اینزی رنگ بکرم ده تاسو جاف ره میلی. بس جاف ره بلی شی قطع مونی. 1 اینچ الدی فاصله ایشته که مو ده ترازی شی 1 اینچ همیشه زیاد میگری. امو 1 اینچ ره میگری اینجی کوک مونی، بس سر شی ره مضبوط بند مونی. امی تر بس دیگه طرف شی ره مونی. هر دو طرف شانک پیش مو بند شد. بس مو میگری دیمنه لاین سه جاف ره موبری که ده بلی ازی کالا فول صحیح بیشنه. داغه پیش مو مکمل کمپلیټ تیار شده. شانه ره مو گرفته بند کده، سه جاف ره ام دیمنه راه شی برده. اینال مو طرف بغلا شی، اینال میگری بغلا شی بند نی، ازو بعد آستین سخت مونی. پیش ازی که شمو بغلا ره بند کنین، یک دفعه اینچ کنین، چرا که لبای ازی امزو الٹا پٹی موخوره، بس برای ازو کپڑا کم زیاد ده کار موشه. ازو خاطر مو اینچ مونی، نشان میسنی، از بلی نشان بس کوک کده موری. خو اینجی نشان پیش مو زده شده. اینال مو میگری از بلی نشان رای مشین خو موبری. بغلا شی ام اینجی بند شده، هر دو بغل شی مو گرفته کوک کده. اینال مو میگری آستین ره سخت مونی. پیش ازی که آستین سخت کنی، مو میگری آستین اول بند مونی. لب ازی ره مو گرفته اینزی رنگ قطع کده، تورپایی کده. ازو بعد میگری آستین ره ده الٹا روی شی اینتر اوار کده، ازی پالوی بارڈر راه موبری تاکه بلی بارڈر شیشه دره، بس اونجی کوک نشنه. آستین پیش مو دیمنه رای شی بند شده. بس مو میگری آستین ره ده کالا سخت مونی. هر دو تای درزی تای آستین ره روی د روی میلی تاکه از یکدیگه خو تیر ویر نشنه. بس مو میگری از گرد آستین ایمتر نیم اینچ گرد گرد شده کوک کده موری. اینجی آستین ام هر دوی شی پیش مو سخت شده، شمو مینگرین آستین کوک شده، تیار شده. اینال بس موری طرف دامن شی. دامن ره مو گرفته پای دامن شی ره امو ده زالفی زیاده تورپایی کده. بس برای بغلای شی اور پس شی مو میگری اینزی رنگ پٹی قیچی کده. اینجی پٹی ازی پیش مو تقریبا 3 اینچی استه. بس مو میگری ده الٹا روی شی، یعنی بلی راست روی شونه. بس از لب ازی مو میگری یک رای مشین موبری، بس او ره اینزی رنگ الٹا کده یک رای مشین باز موبری از لب شی، یا که شمو میتن استری کنین. بس او ره که مو بردی، بس اینزی رنگ لب شی قطع کده، واپس اینزی رنگ موټه قطع کده از گردای شی تورپایی مونی. دامن ره مو گرفته الٹا پٹی شی ره کوک کده، گردای شی رای مشین برده، اینجی تورپایی شی ام کده. پورا گردای دامن ام اینجی پیش مو کمپلیټ شده، تیار شده. اینجی کمپلیټ تیاره، جاغه شی، آستین شی، کمر شی، سرین شی، دامن شی، تمام شی مکمل تیار شده. اور اینجی دامن شی پیش مو سمپل بیلٹ استه که دان پیچه شی پراخ استه، تقریبا 9 اینچ مو دان پیچه ازی گرفته اور فول سمپل بیلٹ استه، چرا که ای ره مو ازی خاطر تمبان شی پراخ گرفته، چرا که کالا کم کوتاه استه، ازو خاطر مو تمبان شی پراخ گرفته. دیگه چادر اینجی پیش مو ریڈی میڈه، بس مو گردای شی ام چار لاین کوک شده. دیگه مکمل کالا کوک شده. اینجی امیدوارم که ازی دیزاین کالا خوش آمده شه، ازی ویڈیو خوش آمده شه. اگر خوش آمده، لایک کن، کامنت کن، سبسکرایب کن.